أرمينا حكام داس نقل جوجي وعلي له أحمد عبد الله أسقفان عن نقبة سنة أول بوجير هذا يقرأ له كينيا كم تبي تقيس زيرو أي نقول يسون زيرو نقول عدنا نيك قفانا ما تأز نوش قيل وسحب قوة ذيك أسقنا سحب كسبع عن قوة ذيك سنة المحكمة حسينا نكها ولا كيا من إنه نكو قولي سنة بالي قولي است نكان سقال كنور يو سمتنا لقد يرى هذا ولا كيا ناس قبشة أسكين حكامة نقل الديان ربنا ورحمة عبد الله الشبع وكعشق أصول نبدا إلهي ناس لجرة سيانا ربا أنا لب إرفات أنت إلهي عن مركرنا إلهي وأن مري إلهي أنا مهد الشكر كله وحان ربنا أن لب إرفات كلا أن نولك يسنن بحس إلهي أن سمري وحكا لأن نولد رب وحي إلهي أن مرين إلهي مهد الشكر كله الحمد لله وقم هد إلهي وقم هد رينا وحي إلهي أن ننك سوكرا إنا نقلع لينا ومحكمة دانيتا نقلع لينا أنا من سنة نينك سوق أنا دبي رفض نقول لك أو محكمة نينك سوق أنا أقول أنا أسيريس دبي رفض كلا كم كان أبار رفض يقدر وأنا هيا أنا نقول ترينا دب كلا دب كلا أنا نقول ترينا محكمة نينك سوق كلا أو مسلم كل أمين سيا وأنا سوق كلا أنا قال علمنا أنا دب كلا نقول لك سننا waxaan halkan baaq labaad oo ugu dambeeyay aan u diraa maxkamada milimaani baaq aan u diraa ayaa waxay tahay siyaasaha na soo martay campaign baan baan galnay dhowr bilood baan soo campaign gareeyayne taariikh 9 agustina doorashaan u dareerne doorashadan u dareerne waxaan ku soo dooranay ninka maanta hoggaaminaya his excellency ahmed abdullah jiir baan soo dooranay waxaan u soo dooranay waxa kamid ah waa nin horumar keenaya wajeer 6 county-na waa adeega kara anaka waxaan rabnaa nin shacabku waa adeega diyaar oo manihin nin naga adeeganaay waxaan rabnaa maadaama asaga aan soo jagaweysanay si xalaal ahna aan ku soo dooranay in kursiga ay maxkamaddu u daaysan anaga reer wajeer hadaanahay waan ku kalsoonahay waana ka filaynaa wax badan ahmed abdullahi inaas countyga wajeer asgaarsiin doona saa awgeed maxkamadda waxaan ku codsanaa anagoo ku hadlaya afka reer wajeer in ay nagu celinin by election doorasho kalena ayni gelinin ahmed abdullahi inuu kursiga loo daayo si wajeer shanta sano ay horumar u gaarto doorane kura carafkiisa isku xiray waxaas xadi malaha jiir aan dara jiir kursiga looga alla waa ku duugay ah jiir kursiga looga alla jiir kursiga looga alla nakeen doorno kura aasina anaka jiir waa anaga baaq waxaan u diriyaa maxkamadda oo isku haysteen dhoktaha iyo ahmed jiir baaq waxaan ugu diraa jiir waxa hadda dhoktaha anigu celaas la yuu dhacay hasaan ri celaas ana nabadon ur qaada li dhaha anaga fuuja listi ma ugu jir sideed bilood ka hor aad duqul la dhaha inta aynu weyno xaji abdul maxal dhaqan dhaha noo imaadi soo jir noo imaadin waan tashanay waxaan u tashanay in la soo dhisa ahmed jiir laba ruux afar ruux aan ku sheegay ma asaga dan ku wata laakiin anaga hadaan aan ri celaas sabqaaf celaas ana listi noogu jirin ninka la dhaha أنا بحال داعين مجرا أنا أصلا بحال داعين ملهم حد لا عرف معي لا وين واحد نسي من وقوم جرن أنا كنا كان دورنا نسي نوم جير وأنا كنت أفعل لنا نواجير أصلا أصلا نوع ما أنا سديت بلد كور أنا شقينين أنا كان كل هلا ميرة أموتي وحام ميل ولد بتجين الله كاس أباين ها خبرنا صدري ونوع ما ذي نكاسون هلا عبد الله معلد غنم بركيز أبو جورين نسي ياسر كيس كم جورين أنا كان كل هلا أحمد جي وحن براين بركيز ميل كينا بركيز ميل وحن سويدي شيء نكال ده jiiran ku tashan jiiran listi noo jira ninkii dhaawan oo la celaas lama dhicin waxa kala sheeg oo sheeg oo sidahay diba loo dhig diba loo dhig IBC way di jiir way diirin IBC la way diirin ma qoon nahas arman ta jiir shaqo kulay way diirin anaga laakiin ra celaas taadan jiiran soo dhisin jiiran soo dhisin wajeer wajiir wana waxaan leeyahay maxkamada hadal badan ay soo qaaday maadaama wajeer ay jiir doorteen khaasatan celaas ay soo qaaday أنا على الله سانكي ماذا؟ بقول كشغاشن استقال جير أيوة هذا. نعم. جير. أقنع. أيوة هذا. آه. الله في محكمة دنا رنتي ما قد جير سؤال ويدي شل إلا حلق. وحازوا يعني واحد وين مهن. واي رنتي ما يشكو معيان بين لا يمشكو معيان محكمة السؤال مش اللي ويدينا. دعودي أنت تقولوا في ديزي تقولوا قلنا تي كرسي على الله سنين كور ريكاس هاي كي كو كي كو ريكاس هاي نك هبل أو أحمد وير محاصيل هذا الله هذا الله وفر ديما وير مال سكور رواجر تاع الله سكور ري لا بد أن هو ولا لا
محكمة دي رنتي واي أركتي قفنا جيري وجر دورتين خاصة ألاس جيري دورتين يس يس ألو قدال محكمة دي وحان كبريا إلهي أمبريا محكمة دي وحان كبريا أرنتان ماشان كسا عطو باربقان لضع إنا يبنانك كمرت لابد أولو ولا لا جيري أقول إستي إنا يجير سيان بجير هالو تشيدا نينك سوكالي فراح لو غالا نينك سوكالي فراح لو غالا وجير وجير نمدي كتكتي نين كستبا قرطاسة اسكب بحسنة بتشير هذا اللي جاي در نوقف جوت أبارة أنا قبتي كورونا أنا قبتي أي حال قبتي إذا زي كل شيء نين الله مجرتة نين كستبا حصل لقوسة واحد اللي جاب كله قلنا كالي مارتي بتشير هاللي جاي له در نوقف جوت واحد در نوقف جوت مال الباين هاي شكر ربا جبنا هاي شكر ربا نقول كلا هقارهمنا إن العقل شو ديان ربا ترى يا أفرتك كابتن كمين هاي أنا كمان اللي قلي بكذا لو مسوع كرر نين كنول خو أقبره واسوقلي نين كان بناك على عمر حكامة وحن أشيعة حكامة مليمان وحن أشيعة أنا كا نين كي ما رتي نانفعة وسوقلي نين كا أنا كنا نانفعة وسوقلي نين كا أسيعة هنوغلا ألا هذا نوغلا ألي حكامة حق نين كي كوسوقلي وأوجدة نين كا سير أتسيجي زي كاركي السلام عليكم وعن ربعنا كهلا فرتين عن أدرى محكمة مليماني فرتين تاسوه أنا قفنا وادورني ولا ترتمي سديد روحة ترتمي سديد روح لين أبو إلهي صور هذا وجر ما أنتوا حيوب بعندهاي سمت بحن وجر ما أنتوا حيوب بعندهاي بتبادل إيه بولشيد إنه وحقبته وحقبشيد وأرجنه دول ده بقولها بين أيجوكتها بقولك هبين القفنا وحقبته وأرجنه اسم التال كده دنسنا واقع داود فري لقى دقي وح جاري أو هلا وصلنا كله وكو والله حاجة جيجر شل ودقي دت كباهنا شاشين بالله كأني وحكلو ديرات مشيمة أيالا دوري ويبي ما أنت مشيت هاي كملت هاي مشيت هاي كملت هاي مشيت ما عنده تود بس والله دوري نجا واحد بدن بغبتي واحد بدن واكر جينينا دولة لافيض إن لقى هلا يوم ماها وحان ربنا محكمة دا ماشي واحد ويلو دم بيوم مجران ولا كلب بحي محكمة تل كورتي سالو كلب بحي إنها دبنا والعلن